بلوچی دربرجاہ ءَ وش آتکے۔ بلوچی انسٹیٹیوٹ میں خوش آمدید۔ Welcome to the Balochi Institute. Balochi دربرجاہ۔ بلوچی دربرجاہ پہ ہمایان ایں کہ بلوچی ءَ ونت و پہمت نہ کننت۔ بلوچی انسٹیٹیوٹ ان لوگوں کے لیے ہے جو بلوچی پڑھ اور سمجھ نہیں سکتے۔ The Balochi Institute is for those who cannot read and understand Balochi. و لوٹنت کہ بلوچی ءَ یاد بگرنت، تاں بلوچی ءِ وانگ و نبیسگ پہ آہاں ارزان بہ بیت۔ اور چاہتے ہیں کہ بلوچی سیکھ سکیں تاکہ بلوچی پڑھنے اور لکھنے میں انہیں آسانی ہو۔ And wants to learn Balochi so that they can easily read and write Balochi. ادا پیسرا بلوچی ءِ گونڈیں پجارے دئیگ بیت۔ سب سے پہلے یہاں بلوچی کا مختصر تعارف بیان کیا جائے گا۔ First of all, a brief definition of Balochi will be given here. پدا بلوچی ءِ گالوارانی بابت ءَ سرپدی دئیگ بی۔ پھر بلوچی کے لہجوں سے متعلق معلومات دی جائے گی۔ Then information about Balochi dialects will be given. پدا بلوچی ءِ آبینکانی پجار دئیگ بیت۔ پھر بلوچی کے حروف تہجی کا تعارف بیان کیا جائے گا۔ Then the introduction of Balochi alphabets will be explained. Balochi لفظ رہبند و بن رہبند ءِ سرا گپ جنگ بیت۔ بلوچی صرف و نحو پر بات کی جائے گی۔ Morphology and syntax of Balochi will be discussed. Thanks for watching this video. This is the project of Bask Communication Network.